هو الله الله هو الله الله هو الله الله هو سڀئي ذڪر ڪيو هو الله الله هو الله الله هو الله الله هو الله الله هو الله الله. او شل سنڌڙي آباد هجئي لطيف. پاڻ ئي عيد م هوت. ڪجهه آئون به اڳڀري ٿيان. متان چويم خان بلوچ الا هن ڪمينيء مان ڪين ٿيو. جي جي لطيف او شل سنڌڙي آباد هجي. وري سهڻي لطيف سرڪار فرمايو. تب پاني ٻارو چل جي حجت هو ته پنهونء سين آئون ڪميڻي ڪيهي. هو جا پائن پير ۾، آئون جتي نه جيهي ميان. ازلئون آري ڄام جي، پلي آئون پيئي. وساري ويهي، تن ڪيچن کي مان ڪيئن رهان. جي جي لطيف او لا. ۽ جڏهن سهڻي لطيف سرڪار جي دلڙي مديني لئه تڙپي پئي ته لطيف سرڪار فرمايو. ماندي ٿي نه ماروئي. تنهنجو الله به آهي الله. سون ورهن جا ڏکڙا هڪ لحظي منجهه لاهي. اهو الله ئي آهي جيڪو ماڳ پڄائيندو ئي ماروئي. جي لطيف شل سنڌڙي آباد هجئي. اکين ۾ ٿي ويهه آئون واري ڇپر ڍڪيان نا. توکي ڏسي نه ڏيهه آئون نه پسان ٻيو ڪو او الا. وري سهڻي لطيف سرڪار فرمايو. اکيون تو ۾ سپرين تون اکين ۾ آهين الا. اکين ۾ عبداللطيف چئي ڀائين نه ڀائين اکيون اڄ تائين آقا آهن تنهنجي آسري موٽي هلبو مديني موٽي هلبو مديني سڀ چئو موٽي هلبو مديني الله. هو الله الله هو الله الله هو الله. اي دل ايڏو تڙپ نه رو. انشاء الله انشاء الله ساڳي مهيني ساڳي مهيني جو موٽي مديني موٽي هلبو مديني موٽي هلبو مديني الله هو الله الله هو الله الله هو الله الله هو الله سڀئي ذڪر ڪيو هو الله الله هو الله الله هو الله الله. هاڻي جيڏو شعر مٿي هجي سبحان الله به اوتري مٿي واري. هي ڪلام منهنجي طاقت کان بالاتر آ پر حضور کي پڪاري ڪري پڙهان ٿو. هو الله الله. سر جو سانگو ناهي ته ڇاهي هو هو الا سر جو سانگو ناهي ته ڇاهي ڌن ڌراوت مال ملڪيت دنيا دولت ڇانگون ڇيني ڇانگون ڇيني موٽي هلبو مديني ها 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 موٽي هلبو مديني الله هو الله الله هو الله الله هو الله الله هو الله الله هو الله. مکڻي جهڙن محتاجن تي هو هو الا مکڻي جهڙن محتاجن تي ڦيرن نگاهون ڪرم جون ڇانئون ڪندا متائون شل مون ڪميني شل مون ڪميني موٽي هلبو مديني موٽي هلبو مديني موٽي هلبو مديني الله. هو الله الله هو الله الله هو الله. سائين موٽي هلبو مديني. نسيما جانب بطحا گذر ڪن. زي احوالم محمد را خبر ڪن. ببر اين جان مشتاقم دراجا. ببر اين جان مشتاقم دراجا. اي سڪدي جان ميڏي نال چئي وڃ. اي هوا، اي سڪدي جان ميڏي نال چئي وڃ، فدائي روضه خيرالبشر ڪن، مشرف گرچه شد جامي ز لطفش، پر مشرف گرچه شد جامي ز لطفش، مگر تنم فرسوده جان پارا. ز هجران يا رسول الله دلم پژمرده آواره ز عصيان يا رسول الله چون سوء من گذر آري من مسڪين ز ناداري فداء نقش نالينت ڪنم جان يا رسول الله. زي جام حب تو مستم بزنجير تو دل بستم نمي گويم ڪه من هستم سخندا يا رسول الله زي ڪردا خويش حيرانم سياه شد رو زي عصيانم پشيمانم پشيمانم پشيمان يا رسول الله چون بازو شفاعت را ڪشائي بر گنهگاران مڪن محروم جامي را درا آن يا رسول الله. مشرف گرچه شد جامي ز لطفش خدايا اين ڪرم باري دگر ڪن بس موٽي هلبو مديني موٽي هلبو مديني الله هو الله الله هو الله الله هو الله الله. او روضو ته پاڪ رسول جو لا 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 روضو ته پاڪ رسول جو لا سهڻي رسول جو مدني رسول جو عربي رسول جو او چانئٺ چمندي سان. هي چانئٺ چمندي سان چوندي سان رهي وڃ رات ڀنڀور ۾ الله رهي وڃ رات ڀنڀور ۾ چوپيري پوندي سان. قبلا! هي اهو منظر آ جڏهن حضور مڪي مان مديني آيا، هجرت ڪري، ته سرڪار کي پهرين رات آهي مديني ۾. هر صحابي عرض رکيو ته آقا اڄ رات مون وٽ رهو. ڪنهن چيو آقا مون وٽ رهو، ڪنهن چيو آقا مون وٽ رهو. سڀئي هيا محبت وارا. حضور ڏٺو پئي ڪنهن کي ها ڪجي ڪنهن کي نه ڪجي. سرڪار فرمايو، اهو فيصلو اسان پنهنجي ڏاچي تي ٿا ڇڏون. ائين قبلا! ڏاچي تي ٿا ڇڏون. اسان جي ڏاچي جنهن جي در تي وڃي ويهي، اڄ رات اسان ان جا مهمان آهيون. سڀئي صحابي تجسس ۾ پئجي ويا ته اڄ الائي ڪنهن جي قسمت جاڳي جو پهرين رات هي حضور مهمان بڻجن. ڏاچي تي حضور سوار هن. ڏاچي هلندي هلندي محل ڇڏيندي. محلات ڇڏيندي، گهر ڇڏيندي، بنگلا ڇڏيندي، هلندي هلندي هڪ جهوپڙي جي ٻاهرو وڃي ويٺي آ. حضور فرمايو، اي صحابيو! فيصلو ٿي ويو، اڄ رات اسان حضرت ابو ايوب انصاري رضي الله تعالٰي عنه جا مهمان آهيون. سڀني صحابه به چيو، سبحان الله! واه حضرت ابو ايوب! تنهنجي قسمت جو اڄ سرڪار تنهنجا مهمان بڻيا. جڏهن سهڻي لطيف اها ڳالهه ٻڌي ته لطيف سهڻي جي روح به تڙپي پئي. اهو ڪهڙو عجيب ڪرم آ، جنهن جو ڪو وهم و گمان به نه هيو. ها سائين! ڇو ته جليل القدر وڏا امير صحابي به هيا. هي ته غريب هيو. هن وٽ جهوپڙي آهي. پر جهوپڙي واري تي ايڏو وڏو ڪرم ڪيئن ٿي ويو؟ آقا اهڙو ڪرم ڪڏهن لطيف تي به فرماء. ها لطيف سهڻي به عرض رکيو آقا مون وٽ به هڪ رات رهو. مون عالم تخيل ۾ لطيف سرڪار کي عرض ڪيو ته اي لطيف جڏهن حضور پاڪستان ۾ اچن. جڏهن حضور سنڌ ۾ اچن ته هتي به ته حضور جا ڪئي غلام ڪو سچل سرمست، ڪو مشوري شريف وارو بادشاهه آهي، ڪو لال شهباز قلندر آ، ڪو عبدالله شاهه غازي آ، ڪو مخدوم بلاول آ، ڪئي الله جا ولي، ڪئي حضور جا غلام اتي به آهن، پر سهڻا انهن سڀنين مئون اوهان حضور کي ڪيئن پاڻ ڏي وٺي ويندؤ؟ هر جڳهه تي ته ڏاچي وارو معاملو نه ٿيندو. سهڻا ڪيئن حضور کي منائيندؤ انهي جهرمٽ ۾؟ سهڻي لطيف سرڪار فرمايو، مون کي ٻيو ڪو طريقو ڪونهي، بس عرض ڪرڻو آ. سهڻا ڪيئن عرض ڪندؤ؟ سهڻي لطيف سرڪار فرمايو، پيرين پونديسان. الله الله ڪڏهن ڪلام سمجهو ته سهي نه يار. سهڻي لطيف سرڪار فرمايو او پيري پوندي سان پو چوندي سان سهڻا رهي وڃ رات ڀنڀور ۾ الله رهي وڃ رات ڀنڀور ۾ پيري پوندي سان پيري پوندي سان چوندي سان رهي وڃ رات ڀنڀور ۾ الله رهي وڃ رات ڀنڀور ۾ پيري پوندي سان. سهڻا پيري پوندؤ ۽ ٻيو ڇا طريقو ڪندؤ جي سرڪار جنهن اٺ تي سوار هوندا. او اٺ ته آريء ڄام جا لا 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 هو اٺ ته آريء ڄام جا سهڻل ڄام جا مدنيء ڄام جا عربيء ڄام جا جڏهن اٺ ايندي ڏسندس ته اڳي ئي وڃي ڪري او واڳون وٺندي سان واڳون وٺندي سان ۽ چوندي سان رهي وڃ رات سڀئي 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 شامل ٿيو رهي وڃ رات ڀنڀور ۾ الله رهي وڃ رات ڀنڀور ۾ او پيري پوندي سان. هاء هاء. اٺ ته آري ڄام جا واڳون وٺي ڪري اصرار ڪندس، ضد ڪندس ته آقا رهي وڃ رات ڀنڀور ۾، هڪ رات جو سوال آهي. مون چيو سهڻا لطيف ائين به ته ٿي ٿو سگهي جو حضور گذري وڃن، اوهان کي بعد ۾ خبر پوي. ته وري ڪيئن حضور جي ايڏي وڏي قافلي کي موٽائيندؤ؟ سهڻي لطيف سرڪار فرمايو، اگر مون کي بعد ۾ خبر پوي سائين ته گذري چڪا، گهران نڪري ڪري دوڙ لڳائيندس، ديوانن وانگي ڀڄندو ويندس، ڊڪندو ويندس، ڊڪندي ڊڪندي او چڙهي جبل چوٽ تي وو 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 وو. وو چڙهي جبل چوٽ تي، جبل جي چوٽ تي چڙهي ڪري نهاريندس، اگر قافلو نظر آيو ته سڏڙا ڪندي سان، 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 چوندي سان، آقا رهي وڃ رات ڀنڀور. نه چئي سبحان رهي وڃ رات ڀنڀور ۾ الا پيري پوندي سان. چي جبل جي چوٽ تي چڙهي ڪري قبلا آخري مصرعو آهي. اگر قافلو نظر آيو ته سڏڙا ڪندس، آقا! رهي وڃو رات ڀنڀور ۾. مون چيو، سهڻا! قافلو نظر جو نه اچي پوء؟ پوء؟ سوال آهي، سهڻا پوء؟ چي اگر قافلو نظر نه آيو ته قافلي جي قدمن جا نشان ئي سهي. قدمن جا نشان ڳوليندي ڳوليندي او اديون شاهه لطيف چئي وو لالا لال لطيف چئي سهڻو لطيف چئي مٺڙو لطيف چئي لال لطيف چئي قدمن جا نشان ڏسندي ڏسندي هڪ نه هڪ ڏينهن او ڳولي لهندي سان. هي ڳولي لهندي سان چوندي سان رهي وڃ رات ڀنڀور ۾ الله رهي وڃ رات ڀنڀور ۾ پيري پوندي سان. ڇا فرمايائون؟ قدمن جا نشان ڳوليندي ڳوليندي هڪ نه هڪ ڏينهن لوچي لهندي سان. مون چيو سهڻا آخري سوال آهي. ڪاٿي پاڻي به هوندو آ، ڪاٿي پٿر به هوندا آهن. اگر نشان جو توهان جي نگاهن مان اوجهل ٿي وڃن ۽ سهڻا لطيف سرڪار پوء ڪيئن ڳوليندؤ حضور؟ هاڻي ڪافي ماڻهن جي ذهن ۾ اهو به سوال گهمي ٿو ته هي ته سسي پنهون جو قصو آ، لطيف ته ڀٽ ۾ رهندو آ، هتي ته ڀنڀور جي ڳالهه آ. الله وارن جو طريقو اهو آ جو ڪڏهن ڊائريڪٽ نه پاڻ کي ظاهر ڪندا آهن نه حضور کي. ها پاڻ کي سسي ۽ حضور کي پنهون ڪري ظاهر ڪندا آهن، ڪڏهن هير رانجهو ظاهر ڪري ڪندا آهن، پر سهڻي لطيف سرڪار آخر ۾ راز ظاهر ڪري ڇڏيو. سهڻا نشان جو مٽجي وڃن ته پوء ڪيئن ڳوليندؤ؟ فرمايائون، هڪ ٺڪانو پڪو آ. سهڻا ڪهڙو ٺڪانو آ؟ ڪهڙو ٺڪانو آ؟ لطيف سرڪار فرمايو. او روضو ته پاڪ رسول جو الا. او روضو ته پاڪ رسول جو، سهڻي رسول جو، مدني رسول جو، عربي رسول جو، يعني مديني ۾ وڃي ڪري پهريان ته اچا اٺ چمندي سان. هي چانئٺ چمندي سان، پو چوندي سان سهڻا، رهي وڃ رات ڀنڀور ۾، الله رهي وڃ رات ڀنڀور ۾، الله پيري پوندي سان، موٽي. هلبو مديني موٽي هلبو مديني الله.